الله أكبر الله أكبر. إلا نوحي إليه أنه بله ji bernama bawerî dem baş vere temaşevanên hêja û delal em careke din di bernama bawerî de li pêşberî we ne. Temaşevanên hêja û delal wekû hûn dizanin di heftiya carekî bernama bawerî em li ser mijarên olî ji we temaşevanên hêja re pêşkêş dikin û li serê diaxivin. Mêvanên min ê îro ji aliya ve tên naskirine ez bawerim Seyda Mela Hacî gelek cara bûye mêvanê bernama me Seyda te bi xêr û selamet hatî. Mêvanê min ê doyemîn jî mamoste Ayetullah Aşîtî ji Mêrdînê biriya Skypê wê tevlî bernama me bibe. Ez bêjim mamoste Ayetullah te jî bi xêr hatî merheba ji te re eger ku amade be Skypê bi xêr û selamet. Seyda merhaba jwere. Merhaba serçava ahlen ve sahlen. Denkê bes dîtin tune. Ve heval iyar bikin ve hevalê me ev ê rejiyê wê iyar bikin. Seyda belê. Seyda em hewa bibêjin programa me mijara me li ser vê ye İslamiyet çawel insanê dinêrê. Yani em bêjin qîmetê insanê li gora İslamiyetê, li gora baweriya olî çi ye? Ev ê pirsê jî bi rastî wexta em dikin jî em pir berxwe jî dikevin em bêjin gelo ma roja vê ye ku mirov vê jî bipirsê. Lê ji ber ku di welatê Musilman de, di welatê alema İslamê de pir kêmasîkek mezin vî hawayî heye em dixwazin nîqaş bikin. Seyda Mela Hacî jî li vir e. Seyda em dixwazin bi hev re yanî hûn û Seyda bi vê bersivanê em ser vêya bisekinin. Gelo ev tiştê ku em di alema İslamê de dibînin bêqîmetiya insanê li gora olê ye an gelo insan fealaqa xwe ema navê olê li xwe anîne lê berê li gora olê nakin gora bercewendiyê xwe yê şexsî dikin em dixwazin vê ji hev derkeve. Ana tu zahirî lê binêrê li gora kirinên bawermenda yanî goya Musilmana tê bibêje qey nexwe ola İslamê ti qîmet û rûmet nedaye insanê. Aîca li ser vê hûn dikarin ji me re ji temaşevanên me re çi bêjin kerem bikin Seyda. Belê. Beriya her tiştî ez bêjim bi navê Xwedayê Rehman û Rehîm. Merhaba ji we re û ji temaşevana re selam. Merev karê ji bo nerîna olî li însanî çend heb ayeta bêje. Belê. Estaizu billah bismillahirrahmanirrahim. Yekemîn Xweda Azze ve Celle bêje ve lekad kerremna benî Adema ve hemmelnâhum fil berri vel bahri ورزقناهم من الطيبات وفضلناهم على كثير ممن خلقنا تفضيلا. صدق الله العظيم. أولا دبيجي بفرق ميل بجداتي جو إنسان أجهبدو بقتيني دبي ما إكرام داية كري آدم ما قدر قيمت داية دا موي تيروز بريا وقت مولودا فرماني جيتي قوتين بجي بفكري روحاق أو بنازنين لو ملك هاتن جبوي ساجدي يعني وقتا خدا عز وجل حريا آدم عليه السلام شكر وبفكر وينا روح دايدا أمنا كمنا بمجاري أما جبوكم موضوعات أم بيجين قوت ملايكة قوجير السجدة بزين يعني تبرد معناه بينا
گو هاوین انسانیت یکا بله yani haveyne Müslüman aji ve haveyne ne Müslüman aji haveyne bavermend aji ve haveyne ne bavermend aji insan hamul cem Xuda بعين قيمتنا بعين قدرنا بعين بيروزيتنا بله يعني gerek cara avul mervena fam bike go tamam insana لجم خدا یک haveyni çebuna tamam insana da fıtrata insani da لجم خدا وك هف بيروزن اما مقابل وقت ايرو مرغل نرينا عالم اسلام نري مرغ تشتكي ور نادي بله يعني انسانا بباوريه جهب جدات كن دبرده تشتكي قالكي مهم ترجي هاي بلكي نجي ويجي اما لازم كر ازبيجن بله ان نرينا مزنا غلط عالم اسلام ده وما في انسان الغرا باوريه دپجرين افتش تاكيل دجي حكمة خودي نوسا سيدا tabi aslan jbun go havene insana yake yani بله وقتت ايرو العالم انسان ادنري انسان الغورا باوريا مافيوات تجرين معلومه her insana ki god ola ke debe eje tabi azwaha bejim azwaha jiben mazman بله حيان ام علماء اسلامي بخصوص علماء اسلامي وفعم نكن ابنرينا موجوده قول دين اسلام نرين نأو نرينا قو خدا عز وجل بجبرائيل عليه السلام بوحي محمد عليه السلام رشيان ديا بله حيان بنا فعم نكن قو ابنرينا انها حالي حاضر موجود جباكا علماء اسلام ده نأو نرينا شخو ام جهب صافي نابن يعني بله يعني دبي بريا حرشتي أبي فهم كري جو بلي أو دينه جو محمد عليه الصلاة والسلام جي إنسانية رآني وحالة حاضر سر جواكا عالم إنسانية جو دبي دين إسلام تي مشاندين جهب جدانا لورا أب دينه موجود حاضر عالم إنسانية دا نرینه وانا لگورا باورمندیه مافناسیا و حقوق ناسیا و لگورا باورمندیه اجد مرحله اول دا مسلمان و نه مسلمان جبتنا قطاندن سيدا سيدا خبردانة نبرم تدبجل گورا باورمندیه جبو بالاتا و تماشافانا جبک شرم جبو دهی خوشتر جیوکه نه باورمندی حقه درمکی روشکی واهیمه روشکی سوسرته باورمندی و ایدی بویا مذهبمندی و بویا پارتیزانی نه سیده مل حاجی یعنی گرک جه نل گورا باوریه جه ایدی نه مذهب جی به دیستا قبول نکه ایدی نه پارتیاوی جی به دی قبول نکه حقاسی ایش و جان کورتر بویا جهالت کورتر بویا سیده مل حاجی دوی واریده هند کارن جانا بر سیدار آلی کاری بکن بله کرم که سیده ایجا باورمندی مگوتیا جارا اول آلیه دین ده تی قطاندن بله اوانا مانن اوانا مسلمانن yani insanı go ne Müslüman be ligora insanı Müslüman mafevi vijyane mafnasiye hukukat beşeri tiştik namine مخابر ev dur da yani vaka go iro am hale hazır pratikabe jidbenin az naxwazim nava bejim nave harama iro god alama insaniyet de tekrim ev insane go هزاوی قوتاوی چه بو او انسانه گوجه هزاوی قوتاوی نینا ولاتوی داگر دکن و حمد شتوی نال بر بیا حیاب ناموساوی حیاب پیرکوی حیاب حیوانوی حیاب داروی آگر بر نواب شود کنن حقوق انسانیت حقوق بشریت حقوق بالبیات کنن yani zırda evyer Ece vakti bu dukat yani bavermend u ne bavermend iyice bavermend ji vakti koteji ani zaman herkes ki dinava kota
دبي مذهب محقة مذهب واني ديتري باطلة إيجاد مذهب هذا كمنا قرقا هذا إيجا هر مذهبكي تمام ما في بشرية ما في إنسانية جمنسوبي خورت فارزي إنما يبين نتابع مذهب يبين نجوي بين حقوقك بشري إنساني جرنا فارز إجا جمذهب جيتي خواري جمذهب جيتي خواري إجيتي طريقته وتي جماعته بله وتي بارتيا بله برا تماشاوانه ببخشن بردا از پیوکی بیشم بلکی پشکی گران وره لأما حیانی مرف حقیقت فهمنا که مرف نکارجنا مسئله درکده بله او پوت پرستیا دونما مکه دا ایرو جزارو که کی گودچین مکتبا سرکه بلکی گو ترکی جرد بیشن انا وقل نا سرکه جی و ذهنیتا پرستی جره بیجه قانع نابه باور ناکه قایل نابه معناوینا دبه فوت پرستیا هر عصر کی هر زمان کی گورا عقل انسان وی زمانی وی دمی به جبو گو انسان په بین خاپاندن اجا از جم خود بیجم ادبه فوت پرستیا مدرن ایرو گو امتدنا جهب جودا کرنا انسان آیا باش کرنا دا باش کرنا انسان آیا پرچه کرنا انسان آیا پرچه کرنا انسان آیا جهب جودا کرنا انسان آیا برات تخوازه اف جهب دا کرن جهب قطاندن جودا کرن لسر ناوه اولداری دینداری به برات خوازه سر ناوه پارتی بونه به برات خواه سر ناوه مذهبی بونه به برات خواه سر ناوه چه به بلا به یعنی فوت پرستیا مدرن دوی عصری دا گو امتدنا اف جهب قطاندنا انسان آیا لورا خدا عز وجل انسان جهب دو نقطاننا ما في تمام انسان وك هذا ما في تو انساني نكم ترى نزيدتا شوفي هاوينه وايه كوك قمت سري دكوتي بله سيدا ما حاجي الفرا ما قلت يا ما ابي ولا روني قداري بكي چنابه هم جرا قبول لكن حتى هون جي هنكي او بكن از سيدا ما حاجي جي سيدا ديسا اون كارن بر سيدا رجانا لي بكن علي كاريا هاف بكن سيدا چما اف بالطيبات نوع علامة اسلامي ده چما اف برزگري که يعني افا سيدا آيات خواند از باورم هي گلك آيات دنجي دوي واتاي ده هنه يعني كو خدای تعالى تشويق كري آن امر كري اكرام انسان حرمتا انسان رومتا انسان امیرو عالم جهان دیدن بر هفته باورمند و گویال گورا ما باورمند و نه باورمند یک کود گورا نه باورمند اولا اسلامی نم بیشن هر کس کی باوری کی کوانه ام یعنی کسی کی باوری و به قیمت و به رومت ناکن یعنی گورا مسلمانتی چما اف حرمت انسانه رومت انسانه چما مسلمان زیادتره دیگر کو قرآن پیروز ده چند آیاتا به دهان جیت کاری بلکی ویستان جی و حدیث پیغمبر جی چما ویا نرونش نو عالم عیسی میده 1400 ساله یعنی اویا راستی ببیجم نکو ایروجی وصای مروف دیرو که جی دنره تجاری جی نرونشتی ویا نو عالم عیسی میده صدم وی چیه یعنی هم چه بگیره دادن امام مصطفی آیت الله جد کاری که وی ناویده اگر یعنی جانا تشتک مروف به و علاوه دکه ادخوازم هنکی هون چما ویا نرونش چما ویا نام مسلمانه ده و کی ماسی تمام نابه قرآن تی خواندن دیگه حفظ تی کردن تی ازبر کردن معناوی تی خواندن اجید سریدا جه تمامی انسانی که ما گدارید کن سلاو و رز خود بیشم و جما مستراجی نل هندامه دوره ده سریدا جم متابعات اطاعت و عبدیتی کولتی بله آن نفسه امسغن میشه خوده دبن بله خود سپر نخوده خوده يعني خوده دبی اینی الحکم الا لله امر الا تعبدوا الا ایاه بله
حکم ای خودی امر کریه فرض کریه بخین ج حکم خودی حکم نفسی مگو امسان میشتبن جا مالباته جا هوالتیه جا مقام موقعی جا زنگینی پرا جا نتوی ج عبدیتی آوانا ج ایتا آوانا ج متابعت آوانا که ج دروای چزگیا حکم خودی دا مببه یعنی ما ج حدود خودی آواره بکه امسان میشه خودی دبن سری دا اف هر مسلمان کی باورمند کی که بیجه از باورم ایمانا من بخوده هیه بی کتاب برسول بروژ قیامت هیه گره خبردان خو فیزیکا تفگرا بدن خو او مالی که انسان پی جیان دکه ده داین و ساندن دا ده هبون و زنگینی و ده فقیری دا گره خو لگورا حکم خوده سر راست که ناوی ویا تی گوتن باورمند جویارا تی گوتن مسلمان تسلیم حکم خوده بی يعني مسيدا اصلا من برصا و هنكي از زوچم يعني اتخوازم هونجي الجورا خا رومتا انسان الجورا ديني tam temi veder تيجا دورة برصا يعني temi vederi di seri da ayet mamusta go ayete ku hürmet u rumeta insan do ole da vakta ku em dibin do ole da yani oldar gere çava nezi ev insanı ku nej ola İslamiye çava nezik bibe bi bista yani sad ayet şi darbas bibe de hela ku em başlı Kur'an'ı mezebkin malda ku dibe bide evyahani rumeteki mezne vakta ku dibe mal bide infak it'amul miskin sadaka وآت المال على حبه دبيجه بده كي نابي فياج اولا تبه نج اولا تبه قيمتك مازن اوا daha هي حديث پیغمبر نابيجه انساني کو والله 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 ایمان نانيه كي او کسی کو تیر به رحت بل مال خو جيراني ويجي برچي به ديسا پیغمبر سجرا صند خو دبه انسانه کی ایمان نانیه که جیرانی وی جه نه امین به جه شری وی جه خرابی وی وانا دلالت سر چید که؟ دلالت که انسان گرکی جه باورمنده وسا امین به مالا خو جان خو ناموسا خو باوریا خو آزاد بجی و جوانا نترسه کینگا یکی نه مسلمان انسانه کی جدروای اولا اسلامی به یکی وکا ما جهیلا عالی بدن دا ام ضرار ندنه جهیلا باوری دا جهیلا مالی وی دا ام ضرار ندنه ناموساوی و چاخه بدوی خو به مال خو به بدن خو و چاخه جمرا تی گوتن اهل باوری اولا اسلامی ویا قبول کریه وکا انا مامستانی زمان yani van insanı me oldar te devj ole berde devj Kur'an'ı berdane lpay fıkha ku şaka şaş tamamı fıkh şaş ne ev قسمی که شاشه لگورا نظام و انتظاما دستهلاتدارا دپی پیغمبر دا یعنی شاشبونی هوا فهم و شاشه اوی کو شیروه شاش دین به شاش فهم کنم بله بله شاش شیروه امی örnek بدن دیسا دا آیتی دا تدید دا آیتی دا یعنی اف گوتن بلکی گرانت لبله ویا راستیه که یعنی به و شاشیه اف امت هاتیه وی حالی بله يحرفون الكلمة عن مواضعه من مواضعه كلم شش جيادا درباست به كلمة يعني كود قرآن دا نشاش بن دفراهانه دا آني نگوتنه که تورات و انجیل کلمی ویدکش کنه تشتکی وسطنه شاش يعني چه علاقت کو داره دا گوهرین چه به افجر لیه نوسه
ليه چاوا نه شو جار کی ج قرآن را ترسه دبی چه دگلک جیادا و هو مصدق لما معكم لما بينكم وقتا که وی قرآن هاتیه او تورات راست بیه تشتی که تیدا بیه پشتی وی تحریفاتا کرنه هنکی تشتا جه درخستنه لگورا دلی خواه او آیریه یعنانا دبه ضدج هفرا دبه لدجی هف دبه عکسا هف یعنی هم خواده بیجه اویت تصدیقا وی توراتید که او دوی توراتید دا کلمه هاتیه دگش کرنه حلفی وی نا وکا انا ایمجی آیتت خوینه معنوی دگشت که عینی وکاویه لوما حرمتا اولا اسلام لقارشی انسانات بتوایی شاشتی هات یکن مثلا دا آیت دا ام بخوینن د سوره نیسا دا د سوره آل عمران دا چت بیجه 133 از نشاش بن و سارعو الى مغفرة من ربكم و جنة عرضها السماوات والارض اعدت للمتقين متقين يعني باورمنديج تخبني عبديتي تخبني اطاعه متابعه تخبني في تقواتي متقي كيه يعني درسته امر خدای حلال بجیتینه حرام خوجه دور ده دگورا پاشی آیته منا میزب کن متقی صفتی وکینه الذين ينفقون في السراء والضراء پر زنگین به هندک زنبی به دتنگاسی دا بجی وکا کو تدی دا آیت به در حق حضرت علی دا هاتیه و یطعمون الطعام على حبهم مسکینا و یتیما و اسیرا شیوا خود دایه یکی اسیر یک شفکی مسکین هاتیه نو ساوید مسکین یتیم هاتیه اسیر هاتیه یعنی الگورا عالمی مکود بیجن وی سه قسمه هانه وقتا به مال تبکیر وانا وری پکی خدای عالمی دا قرآن دا دحبکی آیت دا وان اولدارا برادرخن بیجن گلو وقتا داینا مال دبیجه داینا صدقه دبیجه داینا زکات دبی و یا خود انفاق مال زیده کل فقیره بکن حبکی آیت کی دا برا بیجه کویا هانه گوتیه بدن مؤمنه تنه اهل باوری صفتی وی بلی کربه و چاخه تشتی ام دبیجن نراست تنه قطعیاً تنه کسی که قرآن دا نکاره دین خواده دا دو اولا اسلامی دا ویا بینه ان نزیک بونا به بال انسان و اوه یعنی که تو تیر بی پیغمبر بی و خدا جی متقی دیسا دوی دا کیه؟ بگشتی سر رومتا انسان سیدم تخوازن رومتا انسان اوه مال که از وقتا رومتا انسان مال بدمی از رومتا انسان تده ویجا زرار بده انسانه که زرار ایرو لگورا باوری خو ناوال انسانات که دبی فلان فرقه ارق سوسیالیسته ام نه حوال سوسیالیستانه دقت که عالمه مالایه ام گوداریت کن پکی تنه حوال سوسیالیستای آیت کی دنه که اولا اسلامه فرض که امرد که تحقیق راستی انسان جنهیه جحرام جشاشتیه ایقاز بی تنه کی چته سریته تدبی ظالم نفسه سوره اعراف واسألهم عن القرية التي كانت حاضرة البحر أم دوام ويناخوين مثلا إهلال كرني يعني معنى آيات جبريل سيدا قوات أخوان جبوتا ما شبان سؤال بك دمكي ميزة دي قد بك التوراة دا فيها هي يهودية يزان بيه أهل كتاب بپرسه جبابو كالي وان هاتيه أو باجاري كن نيزي بحري بو ما جوان را گو روژا سبته معصیه نگرن وان انسانا هنکی جوان گو ندانمه چون معصیه گرتن و ایز قالت امت منهم لما تعیزون قوما الله مهلكهم او معذبهم عذابا شديدا قالوا معذرة الى ربكم لعلهم تتقون قسم دویا فرقه دویا گوانا هانه را نبیجون چماتشن معصیه دگرن دف جوان برده وانا مستحق عذاب خوده بونه ای که وان هشیار کرن جوی گناهی که نه کشتنه نه شوتاندنا زویه نه آ دبریه نه آ مالو خرا کرنه نه آ زمانو قدخه کرنه نه آ که انسانات خه زندانا نه که مالاوی خرات که نه وی اسکنجت که نه که ایراداوی تخه بن ایپوتک
tağutiyet ke vana hepki van kirini mezin nel gora girtina masiye. بله Sadece be emriki Xwedê. بله Pir balkêşe. İnsanê dîndar melle biralviya mêze bikin pêda herin. Ez biqedînim wer یعنی mê derê. تشتکی هندک جی کو مداخله نکردن نگوتنه خدای وان فلما نسوا ما ذكروا به أنجينا الذين ينهون عن السوء وأخذنا الذين ظلموا بعذاب بئيس بما كانوا يفسقون. بله خدا علم دبي وقتا كوانا معصية قرتن إيه كجوانا قو نقرن فيا أمر معروف نهي من كرب بجيانين وظيفة خو لقارشي وان إنسانك بأمريا خدا كرن بو عيني أول دارن جي عيني باورينه إيه كو نبيجن علاقة وجه تنوانا جري شاش بونه بيدن مان سيدا عسانة تبرتشكي خواش كور وفلسفي بيجي لبالي هنكي جبو مجارة مزام زيدا برا فيا بقدينم فيا بيجا زيدا قرن بال مونستا آيات الله فيا أفا يعني أمري كو إيرو وان عالما نابيجن فيا هاني قياس ناكد في آيات دا أفيك بأمريا خده كريه قالوا في دريد بيجن إيرو تفرا سوسياليسيا إنسانات ميزاناكي مشركية إنسانا ميزاناكي الخريستيانية اليهودية ميزاناكي أو إنسان خده إدارة إرادة دايكي نابجه دقلكي آيات دا مرغي نشان دا دخوازه برا إيمان بينه دخوازه برا إيمان نينه فمن شاء فليؤمن ومن شاء فليكفر نابجه زوراكي دين دا تنه امتنی کو işte یک جور اوی انسانی کو خدا گو ما ای کو امر معروف نهی من کری کر موان خلاص کر ای دنی بون ظالم ای کو گرتن ای کو دنگی نکرن دا آیت بقره دا چد بجه ها اوکی ما دجی دا هشت ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. Valla خوب دی اولدار اوه دیندار اوه مسلمان اوه یک عبدیتیش خودرات که بکیر هر ساوی هاتیه جی انسان کی هرس چواته گرکی زرار بدمن کو از هرس ببم بله او انسان نه مسلمان تشکی بمن کریه از وی عفو کم اولا اسلام نزیکاتیه بال اسلام ما اوه یک گناه کی وی سوجه کی وی عفو که خودش محسنه حست که بله آیت yani pırın min geleki ayet elver not girtiye. Desturi tabi bilen ki mamusta ayetullah jid ve jberko ve mvia tamam kin. Bale. Bale. تتخوازي بلا مامستا اوكي مامستا آية الله از تخوازم برسام سيدا كر عن راستي مهنكي زوجي كر اجواجي دكم اگر آل رومتا انسان دا گوتنه کی تا مابه شو تخوازم هون وجي تمام بكن ود پیدا جي في هواي يعني چما عالم اسلامي دوك مش سيدا جي برسي ملاحاجي چما اف عالم اسلامي ده اف تبن بكرن اف ما فيها تنكرن يعني انسان برومته وديجال كو هند بيجن قرآن بيروز ام دبينين يعني نكو ازواجي بحسم افخاجي دبينم آيات قرآن بيروز قالك السر في ساكنيه وچما اف مسلمان اوكو في بقرآنيه بخدايه دكن چما وك سيدا ملحاجي جي بهتري وسر عالمه ساكنين كوجو عالم في وظيفة خناكن جوار نابجن وانا بخد زان خواج عالم خب عالمه نادنجي چما وصا يعني چما افسر الراس نابه و 1400 سال عالم اسلامي ده افسر الراس نبو ابيك يعني رومتا انسان رجلتا ناوين ده نام مسلمان ده رومتا انسان نگات استا کو خوده دخوازه نگات دهيه كاوجي كلام که بله yani me emu insan iyice safi ne bu ne peşi emu insan jab safi bin daviye emu bu ne suala var diyor. Ne men usago mugo devam bekin u ver neser vedeli. Kelam ki. Magoçe mago haveni insana yeka hamu insan cam khada ve havd ayni kudsiyet edene mago ve laqad kerremna bani adem vakti god be bani adema yani nabi bani filan kes filan. Baveri çet be bila belli. Ha. Eca dve berya haçti peşi meref koşuk insani nas ki. Bale. Ka insan çiye. Ka insan çiye pedvivi çina tişteki çavaya az gelik carat bejim de bejin gotun vakti go kompüter der ket bilgisayar
ولا جهازك در كتيا دبي مرب چت تيجي بپرسه دزانه پی در تخي اجد به کی قرناس چوگو هده bilgisayar kompütür beje be ma çahaya çütüne ya اجا معلومات به حبون و تنبون هر دو جه سوال کرد اجد به bilgisayar جي انفلاق کرد تقيا parça parça yani اجا وقت قرار انسانی ناس نه که بله مرر انسانی جی بتقینه yani وقتی مرر انسانی ناس نه که پیدوی انسانی چنا مرر باروی لگورا پیدوی وی پیک نه وینه مرر انسانی جی بتقینه yani yani tedbece evê ku vê karî dikin evê ku vê pirsgirêka bêrûmetiyal hemberî insanê tedbece ne insan nas kirine û xwezayî wextê insan nas nekirin xwe jî nas nekirine û ji xwe xwedê qet haya we ji xwedê tune ne wisa çê dibê zbenî ez hîn di merhela insanî dime wextê got me insan da fehm kirin em ê de hêjin û baweriya insanî kir baş e bele yani anha el ser insanî sekin ka insan mexluqekî çawa ya خدا وی چاوا چکریه چی کاری چپکه کاری چنکه بکری چته بکری چنای داخوازی وی چنه پیدوی وی چیا گورا ولو هیچی اجنو مربی جا و مرب انسان تعریف کری هیچی مربی تعریفات باوریا انسان کی yani ana insan insan istek baz ne katma baveriya baveriya avli magot yani mago baveriya oli baveriya dini hali hazır ser alama İslam mevcut İşte vefata Peygamber aleyhissalatu vesselam malum Peygamber aleyhissalatu vesselam zindi bu nava insana da bu kaynağı yeki tane bu çe çedari çe bu bana çe asengi çe bu bana çe sual çe bu bana Peygamber Persin Peygamber aleyhissalatu vesselam juarat goz jab safid bunyan bele İşte vefata Peygamber aleyhissalatu vesselam malum او ambejin او nimet çu او makam çu او مقامه گو کسی اعتراض لینے کاری بکے او اعتراض لینے رہا تک کرین او شتوبل سر پیپاوی نہ رہا تک کرین او مقام چھو یعنی اجا طی وفاقہ پیغمبر ایک وقتنا دوساوی مقامی تا معلومہ نحفر متا انسانا فکا پیغمبر جوارتا نا او بخوشی دا آستا پیغمبر دا حاشا یعنی بله اجا جبوگو او حال حاضر وقت تجی آنی زمان او مقام طالبو او مقام بخويما والقراء پیغمبر عليه الصلاه والسلام د استاوي د اواوي د او مقام هو هاتا قرتن ايرو حاله حاضر بويا اف باشتغاليه هرمامه بسربرداه herkes ki serberdayı diyor ki çim becerد beni yani بله اجد فردا وقتی گمگو هاوینه انسان آیا که تمام انسان دعینی رومت دنه دعینی پیروزی دنه الجم خدا بس ایدی عمل واگو قلجی و خرابیه رجا آخرت جوارا او حاضر دبی او تشتکی دیانی بله اجد آنها به دنیای گرکت به دنیای انسانه گو به ولا می باوری خدا آنیا bu şekilde cüdati nexine qabeyne insana da لورا ما في إنسان الجورا زنديبونه نالجورا باوري فيه. أبجد بقى يعني أمكار منك كتيجي بدن يعني بشاوى جان إنساني مقدسة بيروزة هكذا مريه إنساني جي. بلا تخوازي مريه مسلمانة بلا تخوازي مريه نا مسلمانة. مريه كيجي حتى حدثات بيروزة عربية زمانه ما او نبي از او ناكم دبي رسول الله عليه الصلاه والسلام مسلك صحيح اشتيكون كارتن جو جنازه در باس بو بله سليخ بو حرقه جنازه را بوش فيها بله معلومه ابيجي بير را بونش فيها بشتي جو جنازه در باس بو صحابي اجر گوت گویا رسول الله گو اب جنازه یک يهودي بو نه مسلمان بو رسول الله عليه الصلاه والسلام بو کی هر بو باشتغاليه هرمامد بعرضه واشقه ما قيني أنا ثاني وما قيني معناه بنات نكي إنسان زندبونا بي ومريوي وكها يعني مخابن ولات ماذا زينيتك كي وصا قريش وصا جمار كو إدي تحمل أواج جنازارتنا شخوا أف مسألة دروجة بداية أف مسألة خراكرنا غورستان أو تجاوز السر حقوقي
اواش خوایدی پیوانا وید بیم قید تونه یا نه سیدا بله که کوپسته پیوانا وینا نه گل گورا اسلام تونه بله شخول گورا اسلام دج بنی تونه اما پیوانا وینا الگورا انسانیت جینمایا بله پیوانا وینا الگورا انسانیت جینمایا یعنی تحمل دکن او انسانه گوت چنقلا ده هاتنا ولاته و داگر کرنا جبو داگر کرنا ولاته و جبو خرا کرنا ولاته و هاتنا لوده هاتنا کشتی تربیه وال ورن مقبره وال ورن او انسانه نجوی ولاتی نجوی باوری باوری و بی ولاتی خراب کن هاتنا کشتن تربیه وانا قدست اسناواته داین هر سال تین سر زیارتیان بریه خواهد کرنه وانا تین مساعدت کن تربیه وانا خرانا کن اما باش تربیه ملت کرد بلا گوت کردات تونه سیدا ما مثلا کرم آوره یعنی اون کار بدن سر افتش باید که در دمام هندک ما مثلا گوتنه وی دایی وقت 4-5 دقیقه و من اون کارن بیشن کرم که سیدا بله بلاگو کرد به خودینا تحملات تربیه کردان کنیا بله yani peki yani ka avana çi akla avana çi mijiye avana çi insanetiye çi vicdana çi vicdana meref tahammula tırbana ke ya İnceta avana çi ya vakte gote peyve am Müslümanın am bre havin am hamvolatiye havin İnceta avana efendim çi melter kelka avana bu Kurdiye atyen pisamdır peyveki rahata am bre havin peyveki per rahata sıvike جبوی آوای جبو بو مرف به برا دوی بریا هر چی ده حقوقی ده دمافه ده مرف به برایا به از چه حقوق اشتره ده پارزم تجوی حقوقی جمره ده پارزه yani az naxwazim te kema mesela safai bir durda düzgün çünkü minehin galip işte dil ser insan bana ave mamana tivre yani pedaviye insani yani bir pedaviye insani hana yek pedaviye fizikiye vaka xwarne ve xwarne ve hava defa hacete ve yek jî pedaviye ruhiye ev jî xwesteke insani ne goyek jî xwesteka jî baweriye yani yani vakti peşi insan mesuliyeteki, bareki, tüstekine ki peşi dve pedaviye vina pek bene yani. Bu yalay Kur'an'a piroz ayeta gomu kandi mehin yek madde got mago laqad karramna bani adama ijahin ve hammallahum fil berri vel bahri ma ve razaqnahum min at-tayyibati ma ve faddalnahum ala kathirin minel ممن خلقنا تفضيلا ما ابي ان شاء الله برنامج كبير ancak 50 مزمان بله yani bu havayı meref bu kurtayı hal öteci بله eşi Xuda azze ve celle pedaviye insani pek dene بله udaviye mesuliyete dedevi بله anak dve beriya hafti pedaviye havcadariye bene pek anin وحوجداريه وبيدويه هاتنا بيك آنين قال فيجي راضي نبو وقيمة خناني هنجي ملبك في إنسان سوشدار بكيا سيداش كلام آره قوتنا خويا داوي ون ببيجن و 5 دقيقة دي أمي ما في بدنا سيدا ملحاجي و أمي قاطرة جاب بخازن بله يعني أزوها بيجن لقور أولا إسلامي لقور دين إسلامي انسان کی گو پیدویه وی پیدویه وی احتیاجه وی نونا قدان دین بله مسئولیت جرتونه بله مسئولیت جرتونه باشه پیشی خدا عز و جل انسان آفران دیا جبو پیدویه وی نا که تمام رزقا تمام فیکی و انبیجن اشته گو پی حوجداری خود پیدویه خود بقدن جر آفران دنا و داویه هیچ دوزا عبادت جرکریا باشه ما مستعملتا و امیت نه ببجن بخاطرته امی 5 دقیقه صدای ملحاجی رجی بردام بکن و برنامه بداوی بینن مالا و آوا گلک ساویس پاسید کمش بوناته جبو کون تبلی بون مالا و آوا آوجی آواتر صدای ملحاجی
وەکی قاسێ 5 دقات vê mijara hanê de hûn jî dikarin çi ji me re bêjin temaşevanê me re niha me pirs wekir û hûn pir belav jî bûn ez zanim pir hingî hûn tijîne nava we de hingî hûn vê pirsa xwe bêje dîsa min cewaba wî neda bersî ji ber ku yanî ez bêjim çima di alema İslamê de ev masî heye yani digel ku hewqa Qur'an tê xwendin digel ku hewqa tê ezberkirin digel ku hewqa tê şîrovekirin û fayda jî tune yani bu ezza û gotina û em vê derê dibêjin û gerçi ême di nav miletê me de nav temaşevanê me de ev pirsgirêk tune ye rastî mesela me jî zanê gelê ca dibêjin ez dibêjim em pir ez naxwazim bername Kurdî çêkim xwazîm em Tirkî çêkira ji ber ku gomelet mizgeftê de dibêjê ne îşkê ve nexwin Iraqê ve nexwin ev mizgeftê jî ji xwe Iraqê ve nexwin ev pirsgirêk ne temaşevanê me lê belê em dixwazin çima ji temaşevanê me re em lazim em bêjin bila her keskî qas karîna xwe tekoşîn bide li hemberî vê nezanînê vê cehaletê ji bo navê ev ji me re lazim e Seyda bu 5 deqê min te 2 deqe bir meze rast çima em ena bêjin vana têkiliya vana û İslamiyetê bi hev tune ye evê ku bi vê hawayê dikin û belê belê me ena ayet xwand yani eger ku însanekî li qarşî heqsiziyê nebêje viya heqsiz e û viya heqlî ye Xweda nabe wela telbîsul heqqa bil batili ve tektumul heqqa ve entum ta'lemun ji bo çi viya dibêje hema tamamî tişta anîne xistine stiyê Yahudî û Xristiyana ku til vî mêzekî ji sêya yekî wî zêdetir behsa qewmê berê dike yani qisa tê berê ne berê Qur'an ji sêya yek dîrok e yani tu dibê kezzebe semûd û nîl murselîn hebkî Resul Hezretî Salih tekzîb kir hema Xwedê dibê tamamî Resûla loma em dibên ku vana hanê têkiliya vana ji bo meqam ji bo pere ji bo hewa a nefsê nefsa ji bo hîzba xwe loma me got em ji vana siğinmişê Xweda dibin yani alîkariya jê dixwazin em li pey vana narin em li pey hukmê Xwedê li gora Xwedê gerem xeber din loma me got gelekî ayet hene mesela me ayeta ji bo ku emrê marûf nehya minkerê belkî ji temaşevanê me godarvanê me viya dibin mesela 10,000 sal berê ku bîye çi eleqa wî û ena bi hev heye aynî heye yani alim ki alim ki wê çaxê mümin ki wê çaxê li qarşî vê zulmê ne gotiye viya heram e ê ku îro kuştina vî milletê mazlûm mağdur dike mala wî talan dike zimanê wî qedexe dike mafê xwe dixwaze wî dixe zîndana li Îranê li Sûriyê li Iraqê li Tirkiyê bi sala biye bi hezara biye bi sed hezara Kurd milletê Kurd hatiye kuştin di İslamiyetê da di dînê Xwedê da dibê ziman miçêkiriye însanekî zimanê vî gelê qebûl neke weka girtina masî bi hebekî Xwedê dibê me wan bi ezabekî şedîd girt dibê ji ber ku tekraren îsrar kirin felemma atew an ma nuhû anhu fequlna lehum kûnû qîredeten xasîne Xwedê wan ji însaniyetê ruhê wan yani îdinê vana haneyê heywan bûne tîpa heywana yani ji İslamiyetê wêdatir ji însaniyetê ketine îro aynî tişte evan însanê ku ena dibêjin mesela di ayetê da nabe ve iz axedna mîsaqa benî İsraîlê la ta'budûne illallah ve bil valideyn bi xebera kesê nekin dibê emriya me da winê bibin hebdê wan viya nekin ve bil valideyni ihsana dê bavê xwe qencî bikin emre farz e ve zîl qurba vel yetama vel mesakînî ve qûlû linnâsî husna van malla van dewleta van ê ku dibe em Müslüman li mêj rojê hec û zekat dikin ku derê wan qencîl însana kirine ve qûlû linnâsî husna hêd peyda çi dibe ve aqîmû salate ve atû zekate bala xwe bidê çiqasa wahî me Müslüman ki heta ji insana ra qencî başî wexta dibe qûlû linnâsî ji ber ku te got çima vana wat ve minhum ümmiyûne la ya'lemûnel kitâbe illa emmaniyye yek ve inne ferîqen minhum yelvûne elsinetehum li kitâbi li tehsebûhu minel kitâbi ve ma huve minel kitâb
تحریف اوه یعنی آیت خوینه انسان مظلوم حقلی دبی دینسیزه دبی سوسیالیسته دبی کمونیسته معنا بیت زانی چیه اف آیت جوان را تگوتن یعنی وان انسانی که دبی ام باورمندن بالمیجی بروجی به حج و زکات گرتنه حقوق نابجن باوری نما یعنی که تو خودت به و اذا حکمتم بین الناس ان تحكموا بالعدل بده آیت اوهنه تینم برکو هنکی جوانا جاهیل تورات و انجیلینه هنکی جمع جاهیل قرآنینه نحوه زانه فوله فقه زانه فوله صرفه زانه تامه لی قرآن نزانه چوان زانه نکن زانه بخوینه جبر که ند هشیوی دایه ند فکروی دایه ند مراقجه را یعنی که خوده ناس بکه خوده چه ناس بکه؟ به حقوق خوده تی ناس کرن خوده دبی لجم حقلی به ناب دینی وی بپرسه لا یسالو عن دین المظلوم ها؟ خوده گو نابرا انسان دا عادل خبر ده تی نکاری sorgulama dini insana bki, baweriya insana bki. Hakikaten ne? Bike, mize bike baweri çiye. Twazi bira habki be. Mursal mego, Resul ki, te hükme ki Xwedê, ezana daha ayeta karim bixwînim, te hükme ki Xwedê, havê Xwedê xeber nedî. Ya hükme ki Xwedê di hêla mal da havê Xwedê wezîfa xwe bicîneyînî, hükme ki Xwedê havê bedenê te derva emrê Xwedê cî bigirî, havê emrê Xwedê cî negirî, bi xeberdan, bi dev bi mal, tamamî Quran şu behsa wî hawê dike, bawerî tune ye, teslimiyet şey nebiye. Akdîtî çê nebiye. Em viya dibêjin, van insanê me bira hêvî me ji Xwedê heye, piçkî li Quranê mêzekin. Qasî ku li zimanê Erebî, ne ku em piçûk dikin dibên bira Erebî nizan be, xwazka zena Erebî, bi İngilîzî, bi Farsî, bi Türkî, onu zanim, bi her zimanî zanbim. Bira zan be. Win zimanê Erebî ku hînê Qur'anê mere bibe Xwedê çi gotiye win wî ders didin. Pekî te ders da tu çima mêzenakî Xwedê wezîfe daye te çi şte dixwaze? Yani vî milletê hanê di nava van dewletê Musulmana da zimanê xwe dixwaze ku helal e, fermana Xwedê ye. Viya înkara wî ji înkara tamamî Qur'anê ye. Tamamî hukmê Qur'anê. İnkara li mêjî jî virda tê kirin. Karê wî tune bira bi li mêjê birojî bigire. Spas Seyda. Ji ber wî xeberdana me da wî ev e. Yeke emrê Xwedê gerekî bi tevayî. Huquqê însana em bêjin, em bikin. Malê me gere havê emrê Xwedê be bi kêrê însana were. Devê me gerekî havê Xwedê xeber de, şaşîtî jî bêje rastiyê. Heq û neheqî bi hev degiş neke. Yani heqî bi batıl Xwedê got degiş nekin. Îja ena vê ayetê tîne mezlûmê dixe zalim, zalimê dixe heqlî. Sosyalîst e, dînî wî dibe ne Müslüman be, heqliyê dibe heqsiz e. Çima ji ber baweriyê. Ê ku Müslüman e jî sözde nabe Müslüman bûya wê. Bi dev nabe. Gerek sabit hede mala ve ava bareke demame tera kuhun her dijî xwe baş bêjin nekir ew qasbes bû îro jî temaşevanên me re mala we ava spasiya te û mamoste Ayetullah Mêrdînê psîkayîbê tevlî bû spasiya te wê her diya jî dikim berê temaşevanên hêja me ji were bi her du seydayên xwe hêja re li ser rûmeta însanê li gora Îslamê axivîn em hêvîdarin ku me tiştek dabê temaşevanên xwe me ji xeberdanê hedû seydayê xwe hawa fêm kir ku evên li ser navê olê rûmetê nadin însanê an tecawuzê hiqûqê însanê dikin hele hele însanê ku jiyana xwe ji dest dayî bêrûmetiya li hemberî wan dikin ew însan ew mirov hê di asta destpêka mirovahiyê de ne yanî hê nêzîkî lawira ne nêzîkî ajala ne ew yek bostekî gav bi alê însaniyetê ve bi alê kemaliyetê ve neçûne ew hê di serê rê de ne em di esrê em bêjin bîst û yeka de ne ka êdî beriya wê çiqas însaniyet heye beriya mîladê em va jî Xwedê zanê hê ew zihniyet di serê rê de ye milîmekî gavekî jî pêş neketiye hêviya me ji Xwedayê mezin ew zihniyet jî biguherê ew zihniyeta qirêj
وی قریجیا خوشی دینه هنکی ببه مروف جوی هویتیا خودر که ببه مروف ام هاتن داویا برنامه خواه حتی نی برنامه اکتن هون شاد و بختوار بن بمن دخیر و خوشیه ده الله أكبر الله أكبر